كاب السيريو زينا إيرتي في عز السلام تناطقوا زغوركم تعزتنا كمية تمسيو ساعة تاخيلون لهم سولس إشان شو من تنطر السرالو زيناتات وجتن وتصان حسالكم قريبا لهم لما كتالكم بغرب زعدهم صحاتكم تسنح ميكا على حرقو فلما قبك أنتو تاتو تفلم عدتات زوبا ما كلام محدرات سكاتات ماي عتوبات كوخانات أو عيد قريبو فيستيفال إيرتراويان نبرتي حبرات إمارات عرب بلوع المعارك أب دبي تهايدو أب زوبا عن سباب موقاد كشبو ستمزقب عوت وتسيت نقحات وهدات كم زغانة تقريزو أب زيناتات وطعي فرنسات سطها قرون مزراق تسرح كم زلا من قسيني جردقي مكاسيسو أبالات هاجرات نمكل خالص السلعة متن جنزب كبلو صحفي نيتو مارك روت تصويرو تشاينا أب مع موق أنوسات كعتان مصنعتنا تكايد بعين ثاني فلما مركب أما عبيرا زرزر زينو عدتات زوبا ما كلاب محدرات صقاتات ماي عتوبات كوخنات صاوعيت قريبهم وكيليرنا يوناتان عبيون زدالو زينو تصصاب داني تسفازغي كتغربيا عدتات زوبا ماكل ام محدرات صقاتات ماين منጭታቱን بعتوب كسارحه اب كفل هنصاو لمعات حلاف ጨንፈር حرشاوي تحت قرصي انجينير ابراهام دانيኤል ጸዊዑም ኣብቲ ዞባ ብድምር ልዕሊ 69.4 ሚልዮን ሜትሮ ኩቦ ማይ ናይ ምሁላል ዓቕሚ ዘለዎን 87 ዲጋታትን 45 ረሃያታትን ከም ዘለዋ ዝሓበረ ኢንጂነር አብርሃም 12 ዲጋታትን መዓላ ዝተማይ 75 ዲጋታትን ልምዓት መስኖ 45 ረሃያታት ድማ ንጥሪትን ዘቤታዊ ኣገልግሎትን ከም ዝውዕል አብሪሁ ሓፋሻ ዘለዋ ዲጋ 87 ኮይነ 45 ረሃያት ቃልዋና ማለት እዩ እዚን ሕጅብ ዘይዘን ሓደሽ ንስራሕን ዘለና ማለት እዩ زين ترينا حجة خاوي شانت شعتنا 4 مليون متر كمية حزام مالتي كاب زين حجة نحرشا زخنا ترينا كاب سواء حمشان جهاتي مالتي سلازي تن زنجازي أتن جرادين تقبلين زوزح كم تنا يوم لا كونها تابو متأتيها كاب شان حمشان سقى 11 هكتار يوم واحد يقول له مالتي ترى بلانك أنا إني مستطريت مسحق زي زخنا مالتي كفل هنس أو لمعات أبي كل تشحن 24 لعل أده بوجيرو كاب إذا تكبروا مدبات مسرح صديقاتات عرب ربع عندرفون كم زخنا بمتقاس أستاد 5 مليون نقفاوت أستجبر له 15 متر قمتن 6 متر نوحة زلوان لعلي 120 متر كوب ماء اتحزن دقا عرب ربع كم اتمرقت 13.5 مليون نقفا باجس تحزلان لعلي كل 100 متر كوب ماء ناي محز عام زلوان ديغا درفو دما استا 85 مئتاويت كم مسرح نصتا كم اتزازه مغالي زمان حجي 3 ديغات لوانا عبدرفو لهنا ماتي ابزو وانزي كباب 75 كميت صراحه تزازيو لماتي دروبت ناي حمز نبره كرمتو تزحزو ماي صبوت تبايتاو ماي ومسز عبله درو كله علاها تمليو تجرادينون نقيس نبر ابي هو تمليس لماتي كان دي علامه انا يدرفو حجنتا دبزح غزي حدش جرادين كان المعزي كنا توز نبره ساماي نقيس نبر درفو هو مهابت علامه ماتي غندي حتى ترى با صحفه مالتي جي لكع تابش غرز نبره اتكلت بزوانزي كله هو ترغيو علاها تمريو تزارون كسا كوينو افرم مصح لمهادي سلازي سرحنا بحق عود نير هولو نخل كان زنا على وربيعو ديغا ملو تزازيملو درو مصيت كب جميرلو كاب حجان دي اغلغو دلو كوين لمهادي كان زنا عاد حوشايو مسرح زلو ديغاي نات 4 تقلب بصحلو تسرحغا قصر له مالتي سلازي انت ناي ديغا ناي لبزبن اذن ديغاتات ابرست منጭ ዝተማይ ሰብን ጥሪትን ናይ ሞሓስ ዕላማ ኣብቲ ከባቢ ዝካየድ ልምዓት ጀራዲን ኣምድን ፋዕልዑል ኣበርክቶ ከም ዝገብራውና ገንዚቦም عبيت قرارات المفواس بزوات مدب أقدموا أستاتيس عبيت كترتات بسمينتو كم التسارح زقالت إنجنير أبراهام كما أتصلتو أبز حلف عمد أب 10 عدتات نوزبا سرجعا 7 كترتات بمندق كهنت انكلو أبدرفون هنسات 4 عبيت ناي مندقن 4 ناي قابيون كترتات كم التجمرة حبير
مسوز خيد كترتات من صالحنا كترتات نالباش زيت أنا تقصد لو حج عود ولا كترتات بس ميتهم قابين السرحي نالباس كاب حجة خابي 9 زخون سرحي لنا زو حجهم قصوا لنا مالتي وقت أبقى بدرفة جميلنا الله مستقاط أساسي زخيد أبقى الوتهاتون قصالي مالتي سلازي ما ينحمل نعقب بموتل زراون فتر نتخاب ذل اعتقاني اب حق زخونه مالتي ناي مصا مدبات بزملكت دما اقدم ابيلن قيساو السرحات استخايدلن ديغاتات الزقب عد بيدل شندبلو زاغرن شاوتن كاب 2025 مسرحن صتن كم زجمر انجنير ابراهام توسخ فليطوم ابزابا ماكل بمسنون دغف مسنون قصالنا زلو حرشاو لمعاتن مكياد بستخايد صعري اب فلمان اصنت 232 هكتار زنبره بمسنو زلمع مريت ابز اوان ناب 2000 هكتار كم زبله سندات من محدار زوبا ماكل ينصر نابي كالزينا بنسجم فيستيفال إرتوان نبرت حبرات إمارات عرب زحلف عربي قدام السنبتن باستفرالي مسنادوتات بلوع المعرق تقانيعهم كابتو وتازوت حانات حسو ملكة تصاب تواهيد اللو أبراهام عند مريم كوروبي عمتاو فستيفال محبر كومات إرتوان نبرت حبرات إمارات عرب وحسن السلام بمختب بالزبل تيما كاب 24 كساب 26 تري بلوع المعرق أب دبي تخايدوم እቲ ፌስቲቫል ኣሳት 130 ህፃናት ተሳተፍዎ ስፖርታዊ ንጥፈታት ማሕበረ ኮማት ዱባይ ሰሜን ኢማራትን አቡዳብን ዘዳለውኦ ንጥፈታትን ዘንጸባርቕ ስእላዊ ምርኢት ንፍርያትን ባህልን ሃገርና ዘላሊ አልባሳትን ናውቲ ገዛን ከምኡውን ቁሸት ህፃናትን ስነ ጥበባዊ መሰናዶኦታትን ዘጠቃለለ ነይሩ አብ ወንበር ማሕበረ ኮም ኤርትራውያን ኣብ ዱባይን ሰሜን ኢማራትን አቶ ዑመር ማሕሙድ ኣብ ዘስምዖ መኽፈቲ ቃል ሃገራዊ ፌስቲቫላትና ኣብ ደገ ዝተወልዱ ህፃናት ምስ ባህሎምን ሃገራዊ ክብርታቶምን ንኽላለዩን ብኤርትራዊ ስነ ምግባር ተኾስኪሶም ንኽዓብዩን ዓብዪ ኣበርክቶ ከም ዘለዎ ገሊጹ እዚ መላግቦ ሓረግ ወለዶታት ዝኾነ ሃገራዊ ምትእኽኻብ ኣብ መጻኢ ብትሕዝቶን ዓይነትን ንኽሰፍሕን ቀጻልነት ንኽህልዎን ማሕበረ ኮማት ኣበርቲዐን ክሰርሓ ብምዝኽኻር ፌስቲቫል ዕዉት ንኽኸውን ከይተሓለሉ ንዝሰርሑን ኣበርክቶ ንዝገበሩን ኩሎም ኣመስጊኑ አብ ወንበር ማሕበረኩም አቡዳቢ አቶ አልአሚን አሊ መሐመድ ውን ተመሳሳሊ መልእኽቲ አመሐላሊፉ ኣብቲ መኽፈቲ ስነ ስርዓት አካየዲት ስራሕ ኤምባሲ ኤርትራ ኣብ አቡዳቢ ወይዘሮ ስዒዳ መሐመድ ጣሃ አካየዲ ስራሕ ቤት ጽሕፈት ጠቅላሊ ቆንሰል ኤርትራ ኣብ ዱባይን ሰሜን ኢማራትን አቶ መሐመድ ማሕሙድ ሰሊም ከምኡውን ሓላፊ ህዝባውን ኮማውን ጉዳያት ኣብ ሕቡራት ኢማራት ዓረብ አቶ ተስፉ ገብረትንሳኤ ተረኺቦም ነይሮም ኣብ ዞባ ዓንሰባ ብምውጋድ ክሽፎ ደቂ ኣንስትዮ ዝተመዝገበ ዓወት ውፅኢት እናበረኸ ዝመፅእ ንቕሓት ሕብረተሰብን ውህደት ኩሎም ኣካላትን ከም ዝኾነ ተሓቢሮም ኣብ ምምሕዳር ዞባ ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ ኣገልግሎትን ኣቦ ወንበር ኮሚቴ ምሕላው መሰላት ቆልዑን ምውጋድ ምኽንሻብ ደቂ ኣንስትዮ መርዓ ትሕቲ ዕድመን ካልኦት ሃሲትን ውድታትን ኮሎኔል ተስፋፅየን ግርማይ ነዚ ገለጸ ብደረጃ ዞባ ንዝተዓመ መርባት ብዝምልከት ነይሩና ዝሃቦ ሓበሬታ እዩ ኣብ 2007 ጸደቀ ኣዋጅ ቁጽሪ 158 ዝባር 2007 ንምትግባር ክካየድ ብጸንሐ ጻዕሪ ካብ ዞባ ክሳብ ምምሕዳራት ከባቢ ዝቆማ ኮሚቴታት ከካይዶ ብዝጸንሐ ብቪድዮ ደረቕ ስእልን ጽሑፍን ዝተሰነያ ዝተምህሮታት ካብ 9 ንኡስ ዞባታት እተን 8 ነጻ ካብ ክሽፎ ከም ዝኣወጃ ኮሎኔል ተስፋፅየን ገሊጾም በዚ መሰረት ንኡስ ዞባታት ኣስማጥን ሃበሮን ኣብ 2017 ንኡስ ዞባታት ዓተ ክሌዛንን ሓልሓልን ኣብ 2022 ንኡስ ዞባታት ዒላ በርዒድ ከረን ሓመልማሎን ገለብን ከዓ ኣብ 2024 ነጻ ክእውጃ ከለዋ ተሪፋ ዘላ ንኡስ ዞባ ሓጋዝ ከም ዝኾነትን ንኸትርክብ ብዕቱብ ይስራሕ ከም ዘሎን ኣብርሁ ኣብ መወዳእታ ድማ እቲ መስርሕ ንኽዕወት ሚኒስትሪ ዕዮን ማሕበራዊ ድሕነትን ሚኒስትሪ ጥዕና ከምኡውን ሃማደ ብዞባ ተማኪሎም ንዛዕይዎ ዘለዉ ዝተዋሃደ ስራሕ ሞጊሶም ኣብ ንኡስ ዞባ ሞልቂ ኣብ ኩነታት ትምህርቲ ብሓፈሻ ብጉዳይ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ድማ ብፍላይ ዘተ ይርክብ ተኻይዱ ኣመሓዳርቲ ንኡስ ዞባ ኣቶ ዘርኣይ ብርሃነ ኣብ ዝሃቦ መግለፂ ጉዳይ ትምህርቲ ጎኑ ጎኑ ምምሕዳራውን ልምዓታዊ ንጥፈታት ብዕቱብ ተታሒዙ ይስራሓሉ ከም ዘሎ ብምጥቃስ ተሳታፍነት ደቂ ኣንስትዮ ምስ ዘሎ ናይ ትምህርቲ ዕድላት ንምምጥጣን ተራ ህዝብን ኣካላት መንግስትን ኣገዳሲ ከም ዝኾነ ገንዚቦም ሓላፊ ኣገልግሎት ትምህርቲ ኣብ ንኡስ ዞባ ሞልቂ መምህር ህያቡ ጎይቶም በወገኑ ኣብቲ ንኡስ ዞባ 14 ናይ መባእታ 7 ናይ መባእታን ማእከላይን ደረጃ
حانتي ناي مأكلاين كالاين درجة حانتي دما نسلستو درجاتات زطامرت بتقلالا 23 تكالات تمرتي كمزلوا بمتقاس تساتفنا دق انشو مزي عدلات زي زمطاطن سلازيكونه نمعبايو مسرح كمزدل غليصو تساتفتي بوغنوم كلو نتساتفو دق انشو زعنقف غداتي لمدتاتن دحور املخاختان كوغد ازخاخيروم زينا مسواتي أبال فتصاميت شماغل هاجراو كونفدريشن سرحتنياتات إيرتران حلافي كفل زندناتات عيون قديم تقرلاي محمد إدريس محمد محمود باناي وهنده بتاو حمام بعشان شوعة تنطري أب مبل سوسان شدشتن عمت عدميو تسويهم أب شعن شعاتي متن سوعان شدشتن أب تقرلو حرنة إيرتاس تسلفة تقرلاي محمد إدريس باناي أب تواقع إسراوي تكساب بدرجة مرحيلي أب تقرلو حرنة إيرترا سوراوي بايتو دما أبال منقصة سرحتنياتات كينو أقلقلهم دحر ناصنت اب شحن 992 اب جيجاو منغستي ايرترا تتصنبره تغارلاي محمد ادريس باناي كساب علته مسواتو اب هاغراوي كونفدريشن سرحتنياتات ايرترا بدرجه فصامي شماغلا اب استفلاليه اكلات نايتي كونفدريشن نهزبون هاغرون بتوفاينا زغلغله حربنيايو سو تغارلاي محمد ادريس باناي بعل حدارنا بو سلسته ولوداتونيم سنسرعت قبرو دما لومي 28 طري ساعه 4 دحرقتي أب مكان مقابر حربنياتات أسمرها تفتيمون هاجراوي كونفدريشن سرحتنياتات إيرترا بمسوات قديم تقرلاي محمد إدريس باناي زتسمعو مرير حزن ناقلسة نسدرا بيتو مغالستون مسارحتون صنعتي هابكم يبل زغوركم تعزبتي صعب زيناتات هاجرات وصايكون مكتالكم كقطو لقمة بخبرعتم مسنا روير تي في ناوت لي زغوركم تعزبتي سلامكتالكم ازي مسكن زينا وصاي فرنسا تصتا هاغرون مزراغ تسرع كمزلا منغس نيجر بعشان شوعتن طر دغيمو كسيسوم ات منغس نزي زغلص فرنسا اب كبابيتات هاغرون زنقساسو شبراوያን تمول كمزلا بموقاسي ات سوغمتي تصتا بمزراغ داغماي نابتي زوباكت ملس زلوا مدب نمتغبار مخانو منغس نيجر حبيرولو منغس نيجر بمولا شبراوያን فرنسا كخصصنا فلما كمزي كونه صبصابات يردو كاب كلتشن عصوتو سلستان عم نيجر سراويتاوا فيراز صنحت فرنسا امودات التشن عسان سلسن بتزاز منغس تا معرب افريقايت هاجر كتوص كم تجدد زذكريون نيجر تراي زي كونت كالوت هاجرات معرب افريقاون نسراويت فرنسا ناي مبرار سغمتي كم زوسدا زفلطيو اتي تصتا نموحاس بزبل مغنيات ابزوبا ساحل توافيرو صنح السراويت نتلخو زغلص ابركتو كم زي غبرين هاجرات زوبا زوصا أبال هاجرات كيران سمين أتلانتيك نيتون مكل خال زسلعو جنزب ناب العلي كلتة ميتوات كاب جامل هاجرا وتوتن كبكبلو صحافة كيران مارك روت صويعهم مارك روت بعشان شوعة تنطرمس قدام مينستر اسبانيا بيدرو سانشيز صاب كتما مادريد داب زكايرو زرب أبال هاجرات تصدتن كو حسامنتي كاب كلتشن عشان شعاتن العلي كلتة ميتوات ناي وتوتن نيتو كخفلا مدب كمزولا رديوم يغون مبر كلتة ميتوات ون العلي عقمن كوينو زلو حيالو عبالات نزا حدش وطن كقبلو زلو تخلو تصبيب مخانو يمت زلعال باجت نيتو تشفن أمريكا عبكلتشن عشران 4 أستات 3 ميتوات كاب جاملة هاجرا وتوتا كمز سلعت تصابات يردوم نيتو عبال هاجرات نمكل خالز سلعو متن جنزب كوس خالو تصاوعيت كقرب زناي فلما كمزي كونه يتقاس هزباج ريبابليك تشاينا بمعمق وكيانوسات كوعتان سنفلتتاو مصنعات التكايد بعينتا ناي فلما زغونت مركبا معبيلا زامي 87 كسكم تخل عباي مركب 220 معلتات اب معمق مايات كتصنح كم تخل كيلاتا تشاينا حبيرهم اذا 11 كيلومتر اب زعنقتو وكيانوس كوعتا كتكايد تخل ناي فلما مركب اب زعمت زي اب بحري دوب تشاينا فتنه كتكايد مخانا يغلصالو ممعبال ناي زا مركب تشاينا أب معمق مايات نتكايدو نتفتات عدنان مصنعة حجازي مخانو كيلاتات يتوصون هندن تشاينا ناب مونغون زكايد قطاو براتات داغماي نمجمار تسمامعن اتن هاجرات ابز السمع زبصحا
ሚኒስትር ጉዳያት ወጻኢ ህንዲ ቪክራም ሚስርን ሚኒስትር ጉዳያት ወጻኢ ቻይና ዋንጊዩን ትማል 27 ጥሪ ኣብ ከተማ ቤጂን ኣብ ዘካየዶ ርክብ ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝካየድ ቀጥታዊ በራታት ንኣስታት 5 ዓመታት ተቋሪጹ ከም ጸንሐ እዩ ዝግለጽ ዘሎ እቲ ዝጉምቲ ዲፕሎማስያዊ ዝምድና ክልቲአን ሃገራት ኣብ ምምሕያሽን ምምዕባልን ተራ ከም ዝህልዎ ሚኒስትራት ክልቲአን ሃገራት ኣሚቶም ኣብ መንጎ ህንድን ቻይናን ዝካየድ ቀጥታዊ በራታት ኣየር ኣብ 2020 ብሰንኪ መልከፍቲ ኮቪድ-19 እኳ እንተተቋረጸ ኣብ መንጎን ብዝተፈጥረ ዶባዊ ምሰሓብ ግን ዲፕሎማስያዊ ዝምድናን እናሻሕከረ በምፁ ዳግማይ ክጅምር ከም ዘይከኣለ እዩ ዝሕበር መራሕቲ ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ህንድን ኣብ ወርሒ ጥቅምቲ 2024 ኣብ ዘካየዱ ርክብ ኣብ መንጎ ሃገራቶም ዘሎ ዶባዊ ምሰሓብ ንምፍታሕ ከም ተረዳድኡ ጸብጻባት ይገልጹ ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ህንድን ብሰንኪ እቲ ዶባዊ ምሰሓብ ቅድሚ 5 ዓመታት ኣብ ግጭት ኣትየን መንባረን ዝዝከር እዩ ኤውሮጳ ሕብረት ኣብ ልዕሊ ሩስያ ኣጽኒዕዎን ዘሎ እገዳታት ንተወሳኺ 6 ዋርሕ ከም ዘናውሑ ኣፍሊጦም ሚኒስትራት ጉዳያት ወጻኢ ኤውሮጳ ሕብረት ብ26 ጥሪ ኣብ ዘካየዱ ኣኼባ እቲ እገዳ ክነዋሕ ኣብ ስምዕ ከም ዝበጽሑ እዩ ዝሕበር ዘሎ በዚ መሰረት እቲ ንጽላታት ንግዲ ፋይናንስ ጸዓት ቴክኖሎጂ ኢንዱስትሪን መጓዓዝያን ኢላማ ዝገበረ እገዳታት ክሳብ 31 ሓምለ 2025 ክቕጽል እዩ እቲ እገዳታት ኣብ ነፍሲ ወከፍ 6 ዋርሕ ብምሉእ ድምፂ ናይ ኩለን 27 ኣባል ሃገራት ኤውሮጳ ሕብረት ከም ዝሕደስ እዩ ዝግለጽ ኤውሮጳ ሕብረት ድሕሪ ምውላዕ ኩናት ዩክሬን ኣብ ልዕሊ ሩስያ 15 ዙርያ እገዳታት ከም ዘጽደቐ ዝጠቐሱ ጸብጻባት ሩስያ እውን መልሰ ግብሪ ከም ዝሃበትሉ ይረዱ ብሰንኪቲ ሓድሕዳዊ ስጉምታት ኤውሮጳ ሕብረት ብሓፈሻ ጀርመን ብሪጣንያን ፈረንሳን ዝርከበን ድማ ብፍላይ ካብ ሩስያ ክረኽቦ ጸንሐ ቀረብ ጸዓት ስለ ዝኸስሮ ኣብ ቅልውላው ከም ዝኣትዋ ይፍለጥ እቲ ሕብረት በቲ ኣብ ልዕሊ ሩስያ ክወስዶ ዝጸንሐ ስጉምታት ልዕሊ 1.5 ትሪልዮን ዶላር ከም ዝኸሰረ እዩ ቁጠባዊ ጸብጻባት ዝሕብሩ ዴንማርክ ምስ ርእሰ ምምሕዳር ግሪንላንድን ደሴታት ፋሮን ብምትሕባር ጸጥታ ዞባ ኣርክቲክ ንምውሓስ ልዕሊ 2 ቢልዮን ዶላር ከም ትስልዕ ገሊጻ መንግስቲ ዴንማርክ ነስጉምቲ ዝወስድ ዘሎ ፕሬዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ነታ ርእሰ ምምሕደራ ዘለዋ ኣካል ዴንማርክ ዝኾነት ደሴት ግሪንላንድ ክዕድጋን ክቆጻጸራን ከም ዝደሊ ብተደጋጋሚ ድሕሪ ምግላጹ እዩ ሚኒስትር ምክልኻል ትሮልስ ሉንድ ፓልሰን ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ እቲ መደብ 3 ሓደስቲ መራኸብ ኩናት ክልተ ናይ ነዊሕ ርሕቀት ዝጓዓዛ ሰብ ኣልቦ ነፈርትን ዝተራቐቐ ናይ ምክትታል ሳተላይትን ንምውፋር ዝዓለመ ምዃኑ ሓቢሩ መንግስቲ ዴንማርክ ርእሰ ምምሕዳር ግሪንላንድ ንመሸጣ ከም ዘይተቐርብን ዋናታታ ነበርታ ከም ዝኾኑን እዮም ክገልጽ ጸኒሑ ኣብ ቀዳማይ ሕብረ ስልጣኑ እውን ንግሪንላንድ ንምዕዳግ ድሌት ከም ዘለዎ ብተደጋጋሚ ዝገልጽ ዝነበረ ፕሬዚደንት ዶናልድ ትራምፕ እታ ደሴት ንቁጠባውን ጸጥታውን ድሕነት ኣሜሪካ ኣገዳሲት ከም ዝኾነት እዩ ዝዛረብ ጸጥታን ድሕነትን ኣከባብን ዞባ ኣርክቲክ ንምውሓስ ኣብ 1996 ኣብ መንጎ ኣሜሪካ እትርከበን ሃገራት ዝተኸተመ ስምዕ በብዋኑ እናተጣሕሰ ክመጽእ ምጽንሖም ጸብጻባት ዝረድኡ እቲ ዞባ ብዕቑር ባህርያዊ ጋዝን ነዳድን ሃብታም ምዃኑ እዩ ዝግለጽ ሰራዊት ኢራን ትማሊ 27 ጥሪ ኣብ ምዕራባዊ ክፋል ሃገሩ ሰፊሕ ወታደራዊ ልምምድ ከም ጀመረ ሓቢሩ ኣብዚ ንመዓልታት ከም ዝቕጽል ዝተሓበረ ልምምድ ሄሊኮፕተራት ዝተራቐቐ ሚሳይላት ጸረ ሚሳይላት ሰብ ኣልቦ ነፈርትን ካልእ ኣጽዋርን ይሳተፍ ከም ዘሎ ማዕከና ዜና ቃሊሐን እቲ ልምምድ ክመጽእ ንዝኽእል ናይ መጻኢ ስጋት ንምምካት ዝዓለመ ምዃኑ ተሓቢሩ ኣዛዚ ሓለዋ ሰውራ ኢራንን ካልኦት ላዕሎት ኣዘዝትን ቀዳማይ መድረኽ ናይቲ ልምምድ በኣካል ከም ተዓዘቦ እውን ተገሊጾም ኢራን በኣንጻርቲ ኣሜሪካ ኣብ ልዕሊኣ ከተጽድቆ ዝጸንሐ ተደጋጋሚ እገዳታት ወታደራዊ ዓቕማ ኣብ ምድንፋዕ ጽቡቕ ገስጋስ ከም ዘርአየት ይሕበር እታ ሃገር ጸቕጢ ሃገራት ምዕራብ ንምምካት ክትገብሮ ዝጸንሐ ተቃውሞታት ውፅኢታዊ ምንባር እውን ጸብጻባት ይጠቕሱ ዜናታት ንምዛም ቀንዲ ነጥብታቱ ክደግመልኩም ዓድታት ዞባ ማእከል ኣብ ምሕደራ ጸጋታት ማይ ዕቱባት ክኾና ጻውዒት ቀሪቦም
ፌስቲቫል ኤርትራውያን ነበርቲ ሕቡራት ኢማራት ዓረብ ብልዑል ማዕረግ ኣብ ዱባይ ተኻይዱ ኣብ ዞባ ዓንሰባ ብምውጋድ ክሽቦ ዝተመዝገበ ዓወት ውፅኢት ንቕሓትን ውህደትን ከም ዝኾነ ተገሊጹ ኣብ ዜናታት ወፃኢ ፈረንሳ ጸጥታ ሃገሩ ንምዝራግ ትሰርሕ ከም ዘላ መንግስቲ ኒጀር ደጊሙ ከሲሱ ኣባላት ሃገራት ንምክልኻል ዝስልዖ መጠን ገንዘብ ክብ ከብልኦ ጸሓፊ ኔቶ ማርክ ሩት ጸዊዑ ቻይና ብመዓሞቕ ውቅያኖሳት ኩዕታን መጽናዕትን እተካይድ ብዓይነታ ናይ ፈለማ መርከብ ኣማዕቢላ ዝኸበርኩም ተዓዘብትን ሎም ሸስተዳሎ ዜናዊ ምስናዱ ኣብዚ ፍጸም ስለምክትታልኩም ኣዝየ መስግን ሲትኮም ዳዝማም ስዒባት ቀርብያ ቦገነግን ሰላም